دارم ماهی 80 تا 90 میلیون سرمایه 1 میلیارد کرمان. نماز میت روزی 238 رکعت ماهی 15 تومن. جالبه. مدیر کلینیک زیبایی از ماهی 800 میلیون سرمایه 15 میلیارد تهران زعفرانیه. پیج اینستاگرام فروش پاسور 50 تومن ماهانه سرمایه 100 میلیون قشم. فیزیوتراپیست سالانه 1.5 میلیارد. مرغداری گوشتی سرمایه 30 میلیارد درآمد ماهانه 800 میلیون. مغازه پوشاک زنانه بستگی داره 100 تا 400 میلیون رو دیدم سرمایه 1 میلیارد کرج. مدیر سیستم 55 میلیون کارمند شهرداری تهران 50 میلیون. کارگر خط تولید شرکت خودروسازی با اضافه کار کامل ماهی 45 میلیون. سیم و کاب فروش عمده لاله‌زار بازار خوب باشه 700 میلیون نباشه 300 متوسط 400 تا 500 میلیون. آشپز شاغل در شرکت خصوصی پخت غذا برای 100 نفر اصفهان ماهانه 21 تومن. کارمند شهرداری تهران 23 سالمه حقوقم 40 تومن با اضافه کار 150 ساعت. خدمات تامین اجتماعی شرکتی هستم متأهل با یک بچه 23 تومن. افسر ارتش با 10 سال سابقه کار 20 تومن در ماه. مربی تنیس با 17 سال سابقه ماهی 250 میلیون کرج. شرکت اپراتور دستگاه CNC 15 میلیون. راننده اداره مالیات سرمایه 600 میلیون ماشین از خودم روزمزد 19 میلیون ماهانه با بیمه. مهندس شرکت ساختمانی بدون بیمه و مزایا اضافه کاری و صنوات عیدی ماهی 40 میلیون. تازه تمام همکاران بیکارن خدا به داد صنف ساختمون برسه. آرایشگر 80 میلیون خالص 40 میلیون. ساخت و ساز ویلا کردان ماهی 500 میلیون. آرماتوربندی ترکیه 100 تا 150 میلیون در ماه. من گچکارم حدود ماهی 30 تا 40 میلیون میانگین در میارم ولی پول گرفتن از کارفرما واقعا سخته. مربی سوارکاری ماهی 250 میلیون تومن. اگه باشگاه سوارکاری مال خودشون باشه این درآمد منطقیه، در غیر این صورت زیاد منطقی نیستش. پرستار 7 سال سابقه 20 میلیون تومن. قنات مثبت 90 میلیون ماهانه. تهران لاله‌زار ملزومات برقی ماهی 500 تا 600 میلیون. 20 سالمه 23 میلیون حقوق پرستار منزل تهران. معلم 12 سال سابقه 20 میلیون. دانشگاه آزاد ماهی 15 میلیون. عنوان شغلیشون هم نگفتم. ضایعات جمع میکنم معتاد نیستم ماهی 30-40 تومن خرید و فروش هم میکنم. لوازم یدکی 70 میلیون سرمایه 3 میلیارد عراق. استاد کاشیکار روزی 2.5 میلیون 20 روز کار میکنم میانگین ماهی 50 میلیون. کارگر گاوداری 25 میلیون ماهانه بیمه‌ام هستم ولی کار سخت و شبانه روزی هست. بازار سهام ایران بین 10 تا 12 میلیون. دامپزشک عمومی هستم مطب دارم ماهی 140 میلیون. معمار 30 میلیون ماهانه خویش‌فرما. خیاط 35 تومن سرمایه اعصاب و روانم تهران. معلم با 13 سال سابقه 19 تومن. ویزیتور 30 میلیون مازندران. عمان ماهی 150 ریال تقریبا معادل ماهی 40 میلیون هست. نهالستان کل فروشمون توی 3 ماه هست سالی 1-2 میلیارد. شیراز بلوار مدرس. بازنشسته اداره گاز 35 تومن از شغل دوم هم 20 میلیون. دبیر شیمی حقوق ماهیانه 35 میلیون. احتمالاً خصوصی هم کار میکنن. مددکار مرکز بهزیستی 7 تومن ماهیانه. فروشگاه لوازم آشپزخانه ماهیانه 200 میلیون. نظامی فراجا 17 تومن تهران. تکنسین داروخانه تکشیفت ماهی 5 میلیون سرمایه نمیخواد ممسنی.
کارمند بانک تهران ماهی 38 میلیون با اضافه کار زیاد. معلم 15 تومن تهران. گلخانه پاپایا سالی 1 میلیارد سود خالص. صادرات پای مرغ به چین اوایل خیلی ضرر دادن ولی الان حدود ماهی $5000. دریانورد ماهانه $1100. سرمایه 100 میلیون آستارا. دانشجو و کارگر ساختمانی ساعت 8 تا 5 روزی 900 تومن که تسویه ممکنه هفتگی و ماهانه هم باشه. فروشگاه اینترنتی چرم ماهانه 250 میلیون سود خالص، اما آخر سال و نزدیک به شبی 1 میلیارد فروش هم میرسه. اگه نامبروان ایران باشی آره. مهندس عمران ماهی 100 میلیون. برق و دوربین مداربسته بعد از 10 سال الان درآمدم به 30 الی 60 میلیون رسیده. تهران. باغ اجاره میدم تو این پس 40 تومن ماهانه شهریار. ترید میکنم که فعلا 20 تومن ماهانه ضرر. قالب بندی بندرعباس 9 ساعت کار ماهانه 30 تومن. کانتر گردشگری توی هتل 9 تومن. میخوام توی یوتیوب شروع کنم به فعالیت. به نظرتون میشه